بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، پروگرام K2 سحر سوہݨا دیس ہزارہ وچ ہر کدے آؤ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ امید ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو اور گھراں دے اندر ہوسو۔ بالکل جی، حالات چل رہے نے جی کہ تسی گھراں دے اندر ہو، لیکن امید کرنے ہاں کہ جتنے پروگرامز وچ اسی تساں بار بار جڑا ہے اسی چاہنے ہاں کہ تسی گھراں دے اندر بھی کوئی نہ کچھ ایکٹیویٹیز کردے رہو، خوش رہو اور اپنی فیملی آں ٹائم دو۔ تے یقیناً تساں اے سارے کم کیتے ہوسن، اگر نہیں بھی کیتے تے ہن بھی تھوڑا جہا وقت ہے تساں کول، تے تسی جڑا ہے اپنا وقت جڑا ہے او فیملی نال گزارو اور خوشی خوشی گزارو، تنگ نہیں ہونا، کیونکہ کافی سارے لوگ جڑے ہیں او تھوڑے سے تنگ بھی ہو گئے۔ تے میں آکھساں کہ جی صبر دا جڑا دامن ہے اساں نہیں چھوڑنا، تھوڑا جہا ٹائم ہے، اس تو بعد بالکل جی نارمل لائف ہو جلسی۔ خیر جی، اسی اگے ودھساں اور اج دا پروگرام تساں پتہ کہ منگل والا دن جڑا ہوندا ہے او ہزارے والے واسطے، نہ صرف ہزارے والے واسطے بلکہ جڑے ہندکو بولدے یا سمجھدے ہیں پاکستان دے اندر، پاکستان تو باہر جتنے بھی لوگ جڑے ہیں ہندکو پسند کرنے والے، او پروگرام دیکھ رہے ہوسن، اج بھی دیکھسن، پروگرام وچ شامل بھی رہنا ہے ہمیشہ دی طرح۔ تے خیر جی، میرے نال پروگرام وچ ایک اور شخصیت بھی ہوندے نے، بالکل جی، او بھی موجود ہیں، سیف الرحمان صاحب۔ تے جلدی نال انہاں پروگرام وچ شامل کرساں، ہر کدے آکھساں۔ السلام علیکم، ہر کدے آؤ۔ وعلیکم السلام اور السلام علیکم تمام دیکھنے والے کو جناب۔ جی، اور کے آکھسو، تساں دا ہفتہ کیجا گزرا ہے پورا؟ الحمدللہ جی، بڑا اچھا گزریا ہے۔ تقریباً ساریاں دا ہی اچھا گزریا ہوسی۔ امید یہی رکھنی چاہیے، گمان اچھا رکھنا چاہیے۔ باقی رہ گیا جی پریشانیاں، مسائل، دکھ، یہ ساریاں زندگی نال جڑی دیاں چیزاں ہیں جی۔ کدرے آکھدے ہیں کہ دھپ ہوندی ہے تے کدرے چھاں ہوندی ہے، کدرے دکھ ہوندا ہے، کدرے خوشی ہوندی ہے۔ تے اے زندگی نال جڑی دیاں چیزاں۔ تے بڑا اچھا الحمدللہ گزریا۔ ہر او وقت، ہر او لمحہ، ہر او ساعت جڑی خیر نال گزر رہی ہے۔ دنیا وچ کے ہو رہا ہے جی؟ دنیا وچ بہت کچھ ہو رہا ہے۔ میرے ارد گرد کے ہو رہا ہے جی؟ بہت کچھ ہو رہا ہے۔ میرے شہر وچ کے ہو رہا ہے؟ بہت کچھ ہو رہا ہے۔ ہر جگہ مچ کچھ ہو رہا ہے۔ زندگی چل رہی ہے۔ چل رہی ہے۔ لیکن اچھا بھی ہو رہا ہے، برا بھی ہو رہا ہے۔ بالکل۔ لیکن اگر کسی جگہ دور دراز کچھ برا ہو رہا ہے اور بس میں اس کو دلاں نال لا کے بہہ جلاں کہ اے دیکھو اے کے ہو رہا ہے تے اتھے کے ہو رہا ہے، تے ٹھیک ہے، دکھ درد اپنے اندر محسوس کرنا کسی بھی جگہ دا، کسی بھی انسان دا، کسی بھی مخلوق دا، کسی بھی حوالے نال محسوس کردا ہے انسان، لیکن اس وچ ڈب جلنا، اس وچ اتنا اندر جلدا رہنا، اس وچ ڈبکی لا کے انسان ناامید ہو جلے، تے پھر او جڑی مقام آندا ہے ناامیدی والا، جس کو پھر آکھے جلدا ہے کہ جی ایک کفر ہے۔ تے ناامیدی جڑی ہے وہ کفر ہے۔ امید اللہ کولوں رکھنی چاہیے، اچھی امید رکھنی چاہیے، اور جو ایسے اسی دیکھتے ہیں کچھ بھی اچھا نہیں لگ رہا جڑا، وہ کسی بھی حوالے نال ہووے، تو اس واسطے اللہ کولوں خیر دی دعا مانگ سکتے ہیں، سلامتی دی دعا مانگ سکتے ہیں اور اچھی امید رکھ سکتے ہیں۔ بالکل جی، اچھی امید بھی رکھ سکتے ہیں۔ اور جتھے تساں گل کیتی، تھوڑا جہا وقت جڑا ہے سخت ہے، تھوڑے جہے حالات جڑے ہیں وہ اسی برے آکھ سکنے ہاں، لیکن آکھدے ہیں کہ برا وقت بھی ہے، جلنے جلنے تساں کوئی نہ کوئی سبق دے کے جلدا ہے۔ اور بالکل جی، اساں کافی سارے جڑے چیزاں ہیں، اساں دی جڑی سوچ ہے، جڑی ایک جگہ ٹھہری دی، ہن اساں کافی سارے راہ مل گئے نے اور اسی سوچنے ہاں کہ جی کتنیاں اچھیاں چیزاں بھی نالو نال ہو رہیاں۔ تے بالکل جی، میں یہ آکھساں کہ یہ جڑا سخت جہا ٹائم ہے، اس وچ تسی غور کرو کہ بھئی کہ اچھا بھی کچھ ہو رہا ہے تے او اچھا کے وے، اے ذرا جہا غور کرنے دی ضرورت ہے۔ خیر جی، اسی چاہساں تساں دا جڑا اساں نال ٹائم ہوندا ہے 9:30 تو 11 بجے تک، وہ بہت اچھا گزرے، تساں چہرے تے سمائل رہے اور تسی انجوائے کرو۔ اور شامل ضرور رہنا جی، سکرین تے نمبر چل رہا ہوندا ہے، تے کوئی بھی گل بات کرنا چاہندے ہو، کوئی میسج دینا چاہندے ہو تے ضرور جی۔ خیر، رمضان بھی آنے والے اور سارے لوگاں تیاریاں شیاریاں بھی کر کے دیاں ہوسن، کافی اہتمام کیتا جلدا جی عبادات دا بھی، اور اس تو علاوہ بھی جڑے گھر دے اندر اس دفعہ جڑا ہے رمضان لوگ گزارسن اور بالکل اچھے طریقے نال گزارنے جی۔ صبر اور برداشت جڑا روزہ ایک سبق بھی دیندا ہے تساں، تے ایہی ہن جڑا مہینہ شروع سی، اساں پورا سال اس چیز تے عمل کرنا چاہیے، لیکن جڑا رمضان آنے والا ہے اس وچ بھی جڑا ہے آکھدے نا کہ صبر جڑا ہے او دیکھا جلدا ہے۔ تے بالکل جی اگے ودھساں اور اساں نا جڑا سیگمنٹ ہوندا ہے اخبار دا ہوندا ہے جی پہلا، اور K2 Times اخبار اس ویلے میرے سامنے پید ہے اور اسی دیکھساں کہ اج جڑی خاص خاص خبراں، ویسے تے جس طرح کرونا دے حوالے نال گل بات ہو رہی ہوندی ہے پروگرام دے آغاز وچ بھی۔ تے اگر اخبار چاہنے ہیں تے اخبار بھی پورا فرنٹ پیج جڑا ہے اسی حوالے نال جڑا ہے خبراں لگی دیاں ہوندیاں۔ خیر، کچھ اچھیاں چیزاں بھی ہوندیاں ہن، کچھ، جس طرح اسی حکومتی سطح تے دیکھاں تے اس حوالے نال بھی خبراں لگی دیاں جی۔ تے پہلی خبر جڑی لیڈ ہے، وہ لگی دی ہے، "ذخیرہ اندوزوں کو نشان عبرت بنائیں گے۔" اے آخنا ہے جی محمود خان دا، جڑے وزیر اعلیٰ کے پی کے ہن۔ تے وہ آخدے ہن جی، "عوام سماجی رابطوں کو کم کرنے میں انتظامیہ سے بھرپور تعاون کریں۔ عوام کے تعاون کے بغیر اس وبا پر قابو پانا بہت مشکل ہے۔ حکومت صورتحال سے نمٹنے کے لیے ہر ممکن اقدامات اٹھا رہی ہے۔" جی، تساں ہنسی آئی، میں کہہ کے دی آواز بھی آئی ہے۔ تے ہسنے دی وجہ؟ بس بعض اوقات آ جلدی، ہنسی بھی آ جلدی۔ ہن میں تو ہنسی میں کچھ تو آئی ہی، اچانک ایک خیال جے آ گیا تے مطلب معذرت چاہنا، تسی خبر پڑھدے ہسیو۔ ویسے اچھی گل ہے، دیکھو جڑی اسی لوگاں میسج دینے کہ جی ہر ویلے ہنستے رہو تے مطلب یہ بعض اوقات اے ہوندا ہے، اچانک جڑی تساں کو، او میں اپنا ہاتھ بھی لا کے دا، چلو خیر ہے، میں نہیں لایا۔ تساں سینیٹائزر استعمال کیتے؟ جی؟ سینیٹائزر استعمال کیتے دے؟ سچ بولاں کہ مطلب دل رکھنا واسطے آکھاں؟ مطلب اے جا آکھاں کہ سچ، ہیں؟ سچ۔ سچ پھر ہن تساں پوچھیا تے سچ اے آکھساں کہ میں اج سینیٹائزر ہن نہیں لایا۔ تائیں تسی ڈرے ہو ایک دم۔ نہ، میں ڈریا نہ، میں اس طرح جڑے دیکھنا والے ہن، او نہ برا مناون۔ مطلب کہ جڑے لوگ احتیاط نہیں بھی کر رہے، انہاں دے دماغ میں احتیاط ضرور ہوندی ہے، خیال ضرور آندا ہے کہ اوہو۔ ہاں، میں انہاں واسطے بھی کیتا نا کہ چلو اگر میں، خیر، تساں ہنسی گل کیتی، جی، میں کو ہنسی آ گئی۔ ذخیرہ اندوزاں۔ اچھا، گل تساں ادھر ادھر کر چھوڑی، نہیں تے میں مجھ زیادہ ہی ہنسدا رہواں۔ ہاں، ہاں۔ او اچانک بعض اوقات ہے جی، ایک گل آ جلدی ہے نا یاد کہ ہنسی آ جلدی ہے، بندہ ہنس جلدا ہے، لیکن وہ دوسرے کو شاید نہیں ایکسپریس کر پا رہا ہوندا کہ میں کی ہنسیاں۔ لیکن میں پھر بھی جد ہنسیاں تے ہن غیر مناسب اور غیر اخلاقی گل ہوسی کہ میں ہنس بھی جلاں اور اس تو بعد پھر میں آکھاں کہ نہ جی کوئی نہیں، تے بڑی اپنی گل ہسی، ہسی تے پھر میں پاسے تے جل کے ہنساں۔ یہ بھی ایک سوال پیدا ہوندا ہے۔ ہنسی میں کوئی اس تو آئی جڑی تساں خبر پڑھی ہے ذخیرہ اندوزوں کے خلاف۔ مطلب کارروائی کی۔ سخت کارروائی کرساں، پکڑساں، نشان عبرت بنا چھوڑساں، انہاں کو ٹنگ چھوڑساں، ان کو پتہ نہیں ہے ذخیرہ اندوزوں کو، ہم بہت زبردست ایکشن لیں گے ذخیرہ اندوزوں کے خلاف، انہیں نہیں چھوڑیں گے اس دفعہ ہم رمضان میں۔ انہوں نے تو ذخیرہ اندوز جو ہے، ذخیرہ اندوزوں کو، سیکرٹری صاحب، یہ ذخیرہ اندوز جو ہے، اس کا کچھ کریں۔ یہ ذخیرہ اندوزوں کو نہیں چھوڑنا۔ اپنا نوشین، جی۔ آپ یہ لکھ لیں اور سارے ذخیرہ اندوزوں کو بلا لیں بس فون کر کے۔ پتہ ہے آپ کو؟ اچھا، نہیں پتہ۔ ہنسی میں کو اس تو آئی ہے کہ حالات ملک دے کے ہن۔ چاہیدا سا کہ اج اسی کسی ایسے مقام تے ہوواں کہ اسی ذخیرہ اندوزی وچوں نکلے دے ہوواں کم از کم۔ آخنا دا مقصد ہے کہ جڑے، مطلب، معذرت دے نال کہ جنہاں کو اسی کفار آکھتے ہیں یا ملحد آکھتے ہیں، منکر آکھتے ہیں، جنہاں اسی آکھدا اساں دی اجارہ داری ہے، دائرے تو باہر ہو جلدا ہے۔ انہاں دے اس وقت یہ ذخیرہ اندوزی مسئلہ نہیں میرا خیال ہے، جتنا شاید تساں دے بھی اتفاق تسی کرو، اتھے میرا خیال ہے ذخیرہ اندوزی دی جیاں گلاں نہیں ہو رہیاں کوئی کہ جی انہاں دے اساں دا ہونا سی، ہن تک اسی ذخیرہ اندوزی وچ ہی پھسے دے ہاں۔ یعنی کہ اسی جڑی ہے اخلاقیات دی جڑی گراوٹ ہے، اس وچ، ہور چیزاں وچ، اچھیاں چیزاں وچ بھی آ گیا، ایہہ گل نہیں، اچھیاں بھی ہیں، لیکن یہ والیاں چیزاں بھی بہت زیادہ ہیں جنہاں وچ اسی بہت ہن بھی کافی پستی وچ ہاں۔ تے ہنسی میں کوئی اس تو آئی کہ دنیا کے کردی ہے، دنیا دا کے مسئلہ بنے دا ہے۔ اسی ہن تک جڑا ہے ذخیرہ اندوزی وچ ہی پھسے دے ہیں کہ یار، اے ذخیرہ اندوزی ہے، تے اے کرپشن ہے، تے اے مسئلہ ہے، تے اے ناانصافی ہے۔ تے لالی پاپ نہ آکھساں تے ہور کیا آکھساں؟ مطلب، اے جس ویلے انہاں کو اپنا آپ نہیں سنبھالے جلدا، اس ویلے تسی ذخیرہ اندوزاں کو کے سنبھالسو؟ تساں کو تے اپنے لالے پے دین، ہور مچ ساریاں کہانیاں تساں واسطے کھلتی دیاں، اور اے چیپٹر کوئی اج دا تے نہیں جڑا تساں واسطے ذخیرہ اندوزی دا کھلیا جی۔ اے ذخیرہ اندوزی تسی 72، 74 سال ستے دے آسیو۔ اج تسی جاگے ہو، تساں کو یاد آیا کہ وہ ذخیرہ اندوزی بھی ہے اور ملک کے حالات ایسے ہو گئے تو اس میں ہم بڑا ذخیرہ اندوزوں کو پکڑیں گے۔ جی۔ ٹھپر۔ صحیح۔ کون پکڑیں گے؟ کوئی نہیں پکڑیں گے۔ کدھر سے پکڑیں گے؟ یہیں گپ شپ ہے، بس لگی دی ہے۔ لیکن امید رکھتے ہیں آنا آلیاں دناں وچ ہوسن بہتری طرف۔ جی آکھتے نا، تخریب وچ تعمیر دا بھی پہلو ہوندا ہے نا، ٹھیک ہے؟ تے اے ایک جڑی آئی ہے، شاید اسی وچ اللہ پاک اساں کو یقیناً ایک موقع فراہم کیتا ہے اتحاد دا، تنظیم دا، منظم ہونا دا، ایمان دا، کہ اچھا جی، آکھتے نا مجھ تقریراں نہ چاڑ تے کال آ گئی ہے۔ جی، بس یہی دعا ہے کہ اللہ ہدایت دے وچ لوگاں بھی۔ خیر جی، کالر اساں نال موجود ہیں۔ السلام علیکم۔ ہاں۔ جی، ہر کے دے آؤ جی، کون بولدے ہو؟ سردار خان بول رہے ہیں تے لاہور تو۔ اچھا جی، ہر کے دے آؤ، کیا آکھنا چاہسو؟ میں تا K2 دا بڑا شکر گزار ہاں کہ او ساڈی گل اگے گورنمنٹ تک، پوری عوام، پوری دنیا تک پھیلا دیندی ہے ساڈی آواز نوں۔ جی، جی۔ ساڈا میسج پہنچ جاندا سب نوں۔ جی۔ میں K2 دے نیٹ ورک نوں، سب نوں میری طرفوں السلام علیکم۔ جی، وعلیکم السلام جی، وعلیکم السلام۔ اچھا، سر، سسٹر جی، میری ایک گزارش ہے کہ اج کل تے چالان بہت زیادہ ہو رہے نیں۔ جی، جی۔ تے او جیہڑے ساڈے اج کل احساس پروگرام وی چل رہیا تے او چالان تے I D card تے اسی کرا لینے آں۔ جی۔ لیکن ہن I D card جیہڑے چالان نیں او چھڈ نہیں رہے، او دفتر بند نیں کچہریاں۔ تے کیا احساس پروگرام دے، میں میسج دینا چاہنا، کیا او فوٹو کاپی دے اُتے یا چالان دے اُتے پیسے مل سکدے نیں کہ نہیں؟ تے ایہہ ساڈی گزارش ہے، کیونکہ چالان اج کل نہیں چھڈ رہے، دفتر بند نیں اوہناں دے 2 مہینے توں، تے چالان تے پھسے پئے نیں ساڈے اصل شناختی کارڈ۔ تو ساڈے کول تو ہن لائسنس وی ہے یا فوٹو کاپی ہے I D card دی۔ جی، جی۔ ایہدے بارے میں پچھنا چاہندا ہاں تھوڑے، تاکہ گورنمنٹ نوں اطلاع دے سکو ساڈی آواز، تاکہ جدوں چالان ہوئے نیں تے ہن I D card دے بجائے فوٹو کاپی تے یا جیہڑا چالان ہے نا، اوہدے تے پیسے دتے جان۔ ٹھیک ہے جی۔ تاکہ عوام نوں پریشانی نہ ہووے۔ جی، جی، بہت شکریہ کال کرنے دا اور تساں جیہڑا مسئلے دی طرف نشاندہی کیتی ہے۔ بالکل حالات ایہہ جئے چل رہے ہن کہ چالان جیہڑے ہو رہے ہن اور I D card جیہڑا ہے او چا گھندے ہن اور واپس جیہڑا ہے او ہلے نہیں ہو رہیا کیونکہ دفتر بھی بند ہن۔ تے جس طرح تساں ہے کہ باقی جیہڑے معاملات ہن اس وچ بھی I D card جیہڑا ہے او کم آندا ہے۔ کم آندا ہے۔ یعنی کہ انہاں دا آکھنا دا مقصد جیہڑا اسی سمجھے ہاں کہ جی، جتنے ٹریفک ڈپارٹمنٹ ہے جیہڑا، او جدوں چالان کردا ہے تے لائسنس کول رکھ گھندا ہے تے جی او چا دیندا ہے۔ تے ہن مڑا تے میکوں تے اس گل دی، اس وچ چلو جیہڑے متعلقہ کوئی اگر سن رہیا ہوسی تے یقیناً او اس تے کوئی نہ کوئی نوٹس بھی گھنسن یا اس دا جواب بھی انہاں کو بہتر پتہ ہوسی۔ لیکن انہاں دی گل توں جیہڑی ہے گل ایہہ بھی سمجھ آئی کہ جیاں انہاں آکھیا کہ جیاں لگدا ایہہ ہے کہ ٹریفک آلے آپاں کولوں لائسنس رکھ گھندن تے انہاں کو جیہڑی ہے رسید چا دیندن تے یعنی کہ لائسنس ذخیرہ I D card ہی نہ ہے۔ لائسنس تے ذخیرہ نہیں کر رہے او۔ مطلب لائسنس ذخیرہ تے نہیں کر رہے، آپاں کو لائسنس تے نہیں جمع کر رہے، مطلب کیوں؟ تے ہن گل ایہہ آئی، او جیہڑی اگے کردے آسے کہ ذخیرہ اندوزی بھی ایک مچ بڑی ٹینشن ہے، تے اس نال انہاں HRS واسطے اج ایہہ کم بھی مچ سارے کھلتے دن کہ جنہاں دا کوئی تسی حل کڈھو جناب، تے جیہڑے متعلقہ اگر کوئی دیکھ رہے ہن تے او اس دا بہتر طور تے کوئی سدباب بھی کرسن اور کوئی حل بھی کڈھسن۔ جی بالکل، اگلی خبر در ودھساں اور عمران خان کا رمضان میں مساجد کھلی رکھنے کا اعلان۔ وزیر اعظم سن جی اعلان کیتا ہے اور رمضان وچ جیہڑا ہے مساجد کھلیاں رہسن۔ تسی باجماعت نماز بھی ادا کر سکدے ہو، لیکن اتھے بھی احتیاط جیہڑی ہے او لازمی قرار دتی گئی ہے۔ خیر جی، کالر اساں نال ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، ہیر کدے آؤ جی، کون بولدے ہو؟ میں اشرف گل کردا ہاں جی، بالاکوٹ توں۔ اچھا جی، اشرف صاحب، کیا حال ہے؟ تساں دا ٹھیک ٹھاک ہو؟ جی، شکر اللہ دا جی، K2 TV دیکھنے آں تے اے ساڈا اپنا چینل ہے، بڑی اس چیز کو اسی اچھی آ پیسے سمجھا علاقائی طور اتے۔ جی۔ تے سر، مسئلہ یہ ہے کہ اساں دا تے ویسے بھی تساں پتہ ہے، علاقہ تھوڑا جہا پسماندہ جہا ہے۔ جی، جی۔ لیکن اس ٹاپک تے گل تاں خیر میں نہ کردا، لیکن ایک مجبوری دے تحت K2 TV دے سامنے ایک گل رکھدے ہاں کہ بھائی مستحق لوگ جیہڑے ہیں نے، جیہڑا 12,000 روپیہ گورنمنٹ سن دیتا ہے۔ جی، جی۔ تے یقین کرو کہ میرے اپنے جیہڑے گرائیں دے او لوگ ہیں نے جیہڑے ممبر ہیں یا سرکاری ملازمین ہیں، انہاں دے گھر جیہڑے پیسے مل گئے نو۔ اچھا۔ تے جنہاں کول چنگی بھلی مالیت ہے، میرا اپنا سکا ماما ہے، اس کول اپنے کول پجارو رکھی ہوئی ہے۔ اچھا۔ اور بھی کئی حالات انہاں لوگوں کو پیسے ملدے ہیں، لیکن وہ معذور تے جنہاں لوکاں دے گھر بالکل آٹا بھی نہیں، یقین کرو ٹائماں دا، تے انہاں او دفتراں دے چکر لانے لگے دے نے۔ تے بڑا اے دل آزاری ہوندی ہے انہاں دیکھ کے۔ میں آپ غریب ہاں، لیکن انہاں دیکھ کے بہت دل سڑدا ہے۔ تے اے ساڈی آواز اس پاسے اتنا وے گورنمنٹ دی طرف لگے کہ یار جی مستحق لوگ جنہاں گھر آٹے ہی نہیں، جی۔ انہاں نوں کچھ ہی نہیں ملدا۔ تے انہاں لوکاں جیہڑے ٹھیک ٹھاک انہاں دے سرمائے ہیں تے انہاں کو ملدے ہیں۔ بالکل، بالکل۔ گل تساں بڑی مہربانی، خاص کر K2 TV دی، کہ پہلے بھی ساڈیاں شکایتاں پہنچیاں نے، انشاءاللہ کوئی ایسا اچھا، اے دسو کہ بالاکوٹ دے کیہڑے علاقے توں، کیہڑی گرائیں توں تساں کال کیتی ہے؟ اے بالاکوٹ دی یونین کونسل رنگرائی ہے تے ٹنگر ناں ہے گراں دا۔ اچھا جی، اچھا جی۔ جی، تے میڈم، میں یقین کرو، حلفاً ایہہ گل آکھساں کہ میری سکی بہن ایک معذور ہے، چار پنج بچے ہیں، اس دا خاوند بھی مزدوری دے قابل بھی نہیں۔ جی۔ کہ میں ذاتی جیہڑے اپنے 500، 1000 روپیہ کر کے انہاں دینے، چلو خرچہ شرچہ چلاون، کہ انہاں دے معذوری دے، حالانکہ اس دا شناختی کارڈ بنے دے اُتے معذوری لکھیا لکھا ہے۔ جی، جی۔ بھی انہاں کو گورنمنٹ دی طرفوں کوئی راشن، کوئی روپیہ انہاں کو نہیں ملیا۔ چھ ست بچے نے اصل علاقے دا، ایسے منصوبہ بندی یا کوئی ایجا رجحان ہے نہیں۔ اور چھ ست بچے نے انہاں دے، غریب، بالکل بھی لاچار اس وقت کہ یقین کرو کہ نہ ہونے کے برابر ہے۔ بالکل جی، بہت شکریہ، تساں کال کیتی ہے اور ایک اور مسئلے دی طرف تساں نشاندہی کیتی ہے اور یہ بڑا المیہ ہے اساں دے ملک دے اندر کہ جتنا اسی پروگرامز دے اندر بہہ کے یہ گل آخنے ہیں کہ جڑے مخیر حضرات ہن، جنہاں کول اللہ کچھ دتے دا ہے، او آپے کولوں اگر انہاں لوگاں the help کرن، مدد کرن، تے میرے خیال وچ اس تو بہترین موقع تے ہے ہی نہیں بخشش دا۔ اور اس تے برعکس جڑا اسی دیکھ رہے ہاں کہ مطلب انہاں دے حق تے ڈاکہ مارنے والی گل ہے کہ مطلب او غریباں دا، مستحقین دا حق جڑا ہے، تسی او پے او کردے ہو۔ تے اس دا حساب بھی ایک نہ ایک دن تساں ضرور دینا ہے۔ خیر، کیونکہ انہاں اپنا مسئلہ جڑا گرائیں دا ہے لوگاں دے حوالے نال، او شیئر کیتے تے اساں دے باقی پروگرامز بھی جڑے ہیں K2 چینل تے تسی دیکھدے ہو، کرنٹ افیئرز دے پروگرام ہیں تے انہاں حوالے نال، انہاں ایشوز تے بھی گل بات ہوندی رہندی ہے تے کوشش ہوسی کہ جی تساں دی گل جڑی ہے اگے تک پہنچ گئی ہوسی تے مزید اس اُتے تفصیلاً جڑا ہے کوئی ایجا پروگرام یا او ترتیب دتا جلے جڑی اے آواز صحیح معنیاں تے تساں دی اگے پہنچ سکے۔ تے تسی بڑے غصے وچ لگدے ہو، مطلب ظاہر ہے کافی کچھ تساں ذہن وچ بھی آ رہیا ہوسی، ایک گل سن کے بڑا دکھ بھی ہوندا ہے، بڑا افسوس بھی ہوندا ہے۔ بس غصہ کی کرنا، لیکن او جیاں تساں سائیں جی مخیر حضرات تے بس مخیر سن تے اپنا کم کر چھوڑے جڑا کرنا سا۔ پجیرو والا بندہ سا تے پرایا حق مار کے بہہ گئے۔ لیکن ہر جگہ تے اے ہے بھی نہیں، کئی کئی جگہ تے، کسی کسی علاقے وچ جے لوگ ہیں۔ نہ، اے بھی نہ آکھ سکدے کہ ہر جگہ تے نہیں، تقریباً اساں وچ کافی سارا مسئلہ ہے، ٹھیک ہونا دا کم ہے۔ تاں ہی تے دیکھو نا، عارضی طور تے مرمت واسطے زمین بھی بند ہوئی دی ہے۔ تے اساں دے اتھے بھی جڑے سلسلے ہیں، تے مرمت بہت ضروری ہے۔ اور جی انہاں گل کیتی ہے کہ چیک اینڈ بیلنس ضرور ہونا چاہیے۔ Check and balance. اور جی دیکھو، انہاں نے کہ جی میں اپنی فیملی دی انہاں گل کیتی ہے کہ انہاں the family وچ انہاں دی نظر دے سامنے یہ کچھ ہو رہا ہے۔ اور اے صرف اسی یہ نہ آکھدے کہ چلو جی ہزارے در ہو رہے ہوسی، تقریباً یہی مزاج اساں دے ہر طرف ہے۔ دیکھو، کچھ چیزاں بعض اوقات اساں کو شیشہ، آئینہ دیکھو، اساں کو تاں ہی اچھا لگدا ہے کہ اسی ذرا اچھے اچھے لگدے ہوواں نا۔ ہن آئینے وچ ماڑے بال پورے ہون تے میرے کو زیادہ اچھا لگسی، زیادہ ٹائم لاساں شیشے وچ دیکھنا واسطے نا۔ ٹھیک ہے، تے پھر باقی جھوٹی موٹی دا دیکھنا اور جھوٹی موٹی دا جڑا فیک ہے نا، یہ بھی ہوندا ہے، لیکن اس سی ہٹ کے یہ جڑا فیک اساں آپاں کو وہ کردے ہیں نا، تے حقیقتاں جڑیاں تلخ حقیقتاں ہیں، انہاں دا بھی سامنا کرنا چاہیدا ہے نا، اور اپنا احتساب بھی کرنا چاہیدا۔ تے اگر احتساب کراں تے پھر اس حساب نال تے دیکھو، بڑی سدھی جی گل ہے اور بڑی سمپل گل یہ ہے کہ ایک جڑا مجموعی مزاج ہے قوم دا، تے او ڈیولپ تے ایسے ہی ہو چکے ہے نا کہ میں بھی یہی چاہساں کہ یار بس اگر بیٹھے بٹھائے ماڑے آندے ہیں، بس شناختی کارڈ the number ہے، چل ٹرائی تے ماراں نا یار۔ اچھا نوشین، تساں ٹرائی کیتی ہے اس نمبر تے احساس پروگرام وچ؟ نہیں کیتی۔ اچھا چلو، چلو یہ کر کے دیکھ کنے ہیں نا۔ ہاں۔ ویسے میں تے یہ دیکھا ہے کہ مشروط انہاں تے دتی جلدیاں نے، اور اگر جڑے لوگ میسج کردے بھی تساں دی سوچ ہے، مشروط تے ہوسن، لیکن آخنا دا مقصد ہے کہ او اتنا ڈیٹا چیک کرنا دا، انہاں the record بالکل ایکوریٹ ہے آیا کہ جس وچ سارا کچھ پید ہوسی کہ کس تے کتنی زمین ہے، کتنی جائیداد ہے، کتنا مال ہے، اس کو لگدا ہے، نہیں لگدا، کیا اے سارا پروسیس اتنا صاف ستھرا تے شفاف ہوسی؟ ویسے ظاہر ہے جی، اسی بھی آکھساں کہ اس تے بھی چیک اینڈ بیلنس ہونا چاہیدا ہے۔ ظاہر ہے حکومت اگر اتنا ریلیف دے رہی ہے لوگاں واسطے، تے باقی جڑے لوگ اس تے او کر رہے ہیں، ڈاکہ پا رہے ہیں، میں کہ ڈاکے دا لفظ اسی استعمال کرساں، یہی سوٹ کردا ہے جی لوگاں۔ تے کال ہے۔ بالکل جی۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، ہیر کدے آؤ، کون بولدے ہو؟ جی، میں مانسہرہ تو حاجی محمد حنیف، سابقہ مرکزی صدر انجمن تاجران، گل کر رہے ہیں جی۔ جی، ہیر کدے آؤ جی۔ سر، سب تو پہلے تو میں ایک سجیشن یہ دے رہا ہاں کہ یہ جڑا کسی میڈیا دا اکثر جو یہ جنگ ہے، اس سے لڑنا ہے اور یہ جنگ ہے اور یہ، انہاں دے بجائے اسی یہ گل آکھاں کہ استغفار کرنا ہے اور بچنا ہے۔ اس کا سلوگن ہو جڑا ہے، یہ سلوگن ہونا چاہیے بجائے کہ جنگ اور لڑنا والی گل ہے، نمبر 1 تے گل سر۔ سوہنی گل۔ دوئی گل سر، میں یہ گزارش کرساں کہ اسی جڑی تاجر برادری ہے، وہ بہت زیادہ پس گئی ہے، وہ خاص کر کے مالکان جڑے ہیں، وہ کرائے دے حوالے نال جڑی انہاں واسطے ٹینشن بنی ہوئی ہے، اور دوا مہینہ شروع ہو گیا تقریباً، اور وہ کرایہ بھی بیچارے نہیں دے سکتے، اور کئی مالکان دی ہونا سی لڑائیاں شروع ہو گئیاں۔ اس حوالے نال گزارش یہ کرساں کہ کم از کم حکومت اس بارے وچ کچھ اعلان کرے کہ او یا ڈی سی حضرات جڑے ہیں، او کچھ اس طریقے دا کوئی ایک لائحہ عمل بناؤن۔ جی۔ کہ معاملات کسی حل والی طرف جلن۔ جی۔ بس میں یہی دو گزارشات سی جی میں۔ جی، بہت شکریہ کال کرنے دا، بہت شکریہ۔ اچھا، تھوڑا جلدی شکریہ ادا کر کے دیو، ایاں لگدا کوئی کرنٹ افیئر دا پروگرام اساں شروع کیتے دے نے۔ ہے کہ جی، میں یہی دو گلاں کرنا چاہنا ہاں، تے بالکل میں، کیونکہ تری کال ہے جڑی اپنے مسئلے۔ جی، جی۔ حاجی صاحب آسے، حاجی صاحب، بہت شکریہ تساں دی کال دا جناب، اور تساں نال مزید بھی گل کرنی آسی، تھوڑا جہا اس سے ہٹ کے بھی تھوڑا رمضان دے حوالے نال بھی آسی، ذہناں وچ ایک دو گلاں کرساں، لیکن جڑی انہاں گل کیتی ہے جناب، اس وچ کوئی شک نہیں کہ دکاندار، پھر دکاناں دے جڑے، جنہاں دی اپنیاں، انہاں دی گل ہور ہے، لیکن جڑے مالکان کولوں کرائے تے گھن کے دکان جنہاں دی چل رہی ہے، تے اس وچ انہاں دا بالکل ہے ایسی گل۔ بہت سارے مالکان ہیں جنہاں سن خدا واسطے کر کے چھوڑیا بھی ہے، چھوٹ بھی دتی ہے، کنسیشن دتی ہے کہ چلو جی اس مہینے نہ دیو، اگلے مہینے نہ دیو، 2 مہینے نہ دیو، جس طرح اس طرح سی معاف بھی کیتا ہے لوگاں سوں۔ لیکن او تے ایک ایسی انسانی سطح دی گل ہے کہ جڑی ہمدردی کوئی کرنا چاہے تے اس کو حق حاصل ہے، نہیں کردا تے اپنی اس دی مرضی ہے۔ لیکن حکومت دی جہاں تک گل ہے تو یقیناً، دیکھو جی، حکومت بھی اس تے نظر تے رکھی دی ہوسی کہ اس معاملے کو کس طرح سی ٹیکل کرنا، آنے والے وقت وچ کس طرح سی معاملات سلجھانے۔ یہ تے آ گیا سرکار دا کم، ٹھیک ہے جی، سوچسن۔ باقی اسیں بھی کوئی مشورہ دے سکتے ہیں، کہ دے سکتے ہیں، اساں کولوں بہتر ذہن ہین موجود ہیں جی۔ تساں ایک گل کیتی، پوائنٹ آؤٹ کیتا، اس طرح بہت سارے لوگاں سن یہ ایشو ایڈریس بھی کیتا ہوسی اور اس تے کچھ نہ کچھ غور و غوث چل بھی رہیا ہوسی۔ پھر جڑی گل تساں او کیتی جی کہ ڈرانا دے حوالے نال گل کیتی کہ جی ڈرانا نہیں چاہیدا، تے گل بالکل ٹھیک ہے جی، ڈرانا دے نال نال چاہیدا ہے کہ ایک متحد ہونا دی اسیں گل کراں نال، جڑا اساں اگر دیکھے جو لے تسی K2، تسی اساں کو لڑنا جڑا، ہاں، لڑنا بھی اور، ہاں، لڑنا ڈر کے ہی لڑے جلدا ہے نا، صحیح گل ہے، اور استغفار کیتے جلے، بڑی سوہنی گل تساں کیتی۔ تے اس حوالے نال اگر دیکھے جلے تے اس لڑائی وچ پھر او ڈر دے نال بھی بعض اوقات لڑائی آ جلدی ہے نا۔ تے اگر K2 ٹیلی ویژن دا اگر تسی کردار دیکھتے ہو کہ جس طریقے نال اساں اپنی مسلسل جڑی اساں دی ٹرانسمیشنز چل رہی ہیں، جس وچ اساں احتیاط دی گل بھی کردے ہاں، ہلکا پھلکا جڑا تساں کو ضروری ہے، ہاں، ضروری ہے، لیکن اس کو زیادہ ڈرانا اور خوف ایک جڑا آہدے ہیں کہ پھیلانا والی گل، وہ انشاءاللہ تساں کو K2 ٹیلی ویژن دی سکرین تے تساں کو اس طرح سی نظر نہ آسی۔ تے باقی تساں نال دو ایک گلاں اور کرنیاں آسیاں، ذرا رمضان دے حوالے نال پچھنا سا، تراویحاں دے حوالے نال بھی حاجی صاحب نال گل کرنی آسی، لیکن چلو، او نہیں ہوئی، گل نہیں ہو پائی۔ تے اس وچ میں گل یہ کرنا چاہ رہا سا جی، K2 سحر وچ اساں دے ذکی بھائی، مینا بھائی سن بڑا سوہنی انہاں دی ٹرانسمیشن میں دیکھی کل، ذکی بھائی آخیا تراویحاں دے حوالے نال کہ جی اس دفعہ میرا پروگرام یہ ہے کہ میں اپنے گھر وچ ہی تراویحاں پڑھاساں۔ میں اپنے برخوردار کو آخیا کہ یار میں تراویحاں گھر پڑھاساں تے نال بیبے بھی تھوڑی کھلے تے نال تو بھی ہو تے سارے جندک بھی کھلسو، تے وہ بڑا جندک بڑے خوش ہوئے کہ اچھا اس دفعہ اسی گھر۔ تے میں یہ پوچھنا چاہ رہا سا کہ جی حاجی صاحب نال تے گل نہیں ہو پائی، تے اگر تسی کال کرسو تے ذرا اساں نال یہ بھی شیئر کرو کہ آیا تراویحاں دی جڑی صورتحال چلسی اس دفعہ، تے کیا تساں دا بھی کوئی پلان ہے گھر وچ اس طرح سی فیملی دا اکٹھے ہو کے تراویحاں پڑھنا دا؟ تے اگر ایسی کوئی گل ہوئے تے اساں نال ضرور تسی اپنا شیئر کریو۔ جیاں کہ میں ایک سنیا سی تے میں تساں نال شیئر کراں، تے مکو ذکی بھائی دی گل سن کے مڑا بھی دل ہویا کہ یار جتنا ایک مکو موقع ملیا تے میں بھی گھر بالکل، اجتماعی عبادت دا جڑا ہے موقع تساں پہ فراہم ہوندا ہے کہ گھراں دے اندر بھی تسی تراویح دا اہتمام کر سکتے ہو۔ خیر جی، پروگرام اگے بدھانے ہاں اور جس طرح تساں پتہ کہ اس پروگرام پہ کافی سارے سیگمنٹ بھی اسی تساں واسطے گھن کے آنے ہاں تے پہلا جڑا سیگمنٹ ہوندا ہے تے اخبار دا ہوندا ہے، اس حوالے نال تھوڑی بہت خبراں تے ہلکا پھلکا تبصرہ ہویا ہے، لیکن دوسرا سیگمنٹ جڑا ہوندا ہے وہ کتاب دے حوالے نال ہوندا ہے۔ بالکل جی، لکھنے دے جڑے شوقین ہن، پڑھنے دے جڑے شوقین ہن، انہاں واسطے یہ بہترین سیگمنٹ ہے۔ تے جلنے آں، دیکھنے آں اج ماجد صاحب کیڑی کتاب نال تعارف کرواندے نے، تے دیکھنے آں جی ہک کتاب ہزارے دی۔ بہت شکریہ سیف الرحمان صاحب تے نوشین صاحبہ۔ ناظرین، سیگمنٹ ہے کتاب ہزارے دی، تے میں تساں دا میزبان سید ماجد شاہ۔ اج تساں دے سامنے ایک اور کتاب گھن کے حاضر ہاں اور بڑی قیمتی کتاب گھن کے حاضر ہاں۔ اس دا عنوان ہے چھکے بچ پھل۔ تے ایہہ کتاب لکھی ہے قاضی ناصر بختیار خان صاحب۔ قاضی صاحب دا تعلق نواں شہر نال ہے اور ہندکو دے بہت وڈے عاشق ہن۔ ہندکو ادب دے استاداں وچ انہاں دا شمار ہوندا ہے۔ تے انہاں دی ایہہ کتاب جیہڑی ہے، ایہہ بہت ہی ہندکو ادب وچ ایک ایسا تجربہ ہے اور بڑی اہمیت رکھدی ہے اور بڑی قیمتی کتاب ہے ایہہ۔ اس دی وجہ ایہہ وے کہ انہاں ہندکو شاعری وچ مختلف زباناں دیاں نظماں اور جیہڑے نظم دیاں مختلف اصناف ہن، انہاں برتیا انہاں۔ اس وچ عربی، فارسی، اردو، انگلش اور خصوصاً ہندی، جس دا تعلق اس زمین نال ہے، اس زبان دیاں اصناف بھی ہندکو وچ انہاں برتیا ہے۔ اور صرف برتنا کافی نہیں ہوندا، بڑی کامیابی نال انہاں اس وچ اضافہ کیتا ہے ہندکو۔ کیونکہ جس ویلے بھی اسی کوئی نواں تجربہ کرنے ہاں، دوئی زباناں تو کوئی یا ترجمہ کرنے ہاں یا اصناف گھننے ہاں، تے اس وچ زبان وچ نویں کھڑکی کھلدی ہے، تازہ ہوا آندی ہے اس زبان وچ، اور اس دا ادب ظاہر ہے اگے جل کے زیادہ ثروت مند ہو جلدا ہے۔ چند ایک اصناف میں تساں دس سکنا، کیونکہ ٹائم اساں کول گھٹ ہوندا ہے اس سیگمنٹ دا۔ جیہڑیاں انہاں برتیاں ہندکو وچ جی، کینچی، زنجیری، چوبندہ، چوبولا، سٹھنا، دوہا، دوہی، جکری، مکرنی، ثلاثی، رباعی، انمل، ٹپا، کبیت، جھولنا، بجھارت، بروے، چھبے، کنڈلیا، سہلا، ہائیکو، دوہڑے تے تسبیح۔ اس تو علاوہ بھی بہت ساریاں اصناف ہن جیہڑیاں انہاں برتیاں، انہاں ساریاں دا دسنا اور انہاں دی تعریف سمجھانا، معذرت نال، کہ او کین، او دسنا تھوڑا جیہا، ایہہ جیلے اساں کول ٹائم گھٹ ہے اس وجہ نال۔ دوسری سب تو جیہڑی اس کتاب دی خوبی میں نظر آئی ہے، او ایہہ وے کہ ہندکو زبان دے جتنے بھی ایسے اثرات ہن، مثلاً اردو دے اثرات ہن تے انہاں پچھے فارسی تے عربی دے اثرات بھی آندے ہن۔ اور جیہڑے ہندکو دے قدیم اثرات ہن یا ہندکو دی جیہڑی قدامت ہے، او ہندی دے نال دی ہے۔ تے ہندی اصناف تو انہاں برتنا جیہڑا ہے، اساں اپنی ہندکو اپنی زمین نال جوڑنے دے مترادف۔ اس کتاب دی خوبیاں جاننے واسطے جیہڑا ساریاں تو وڈا ہے کہ جیہڑا ایک لکھنے والا ہوندا ہے، اس دا جیہڑا شعور ہوندا ہے۔ قاضی صاحب جیہڑے نے، انہاں دے شعور دا اندازہ تسی ہندکو دے متعلق اس چیز تو لا سکدے ہو کہ انہاں دا ایک چاربیتہ ہے۔ اس چاربیتے دا شروع دا حصہ میں تساں انتخاب دے طور تے پیش کرنا، جس سے تساں اندازہ ہوسی کہ قاضی صاحب ہندکو دی قدامت دے کس طرح قائل ہن۔ سن میرے شاگردا ہندکو میری ایہہ زبان، اساں دبدا ہے حکمران ہوسی بہوں بڑا نقصان۔ گندھارا دی تہذیب اے بھاویں کنگ ہووے اشوک، اس دا رکھدے آسے شوق۔ ایہہ جیہڑی گل میں کرنا چاہنا ہاں پیا کہ ہندکو زبان آ اپنی زمین اور اپنی قدیم تہذیب نال جوڑنے والا کم ہے۔ ایہہ قاضی صاحب دے اصنافاں دے انتخاب وچ بھی پتہ چلدا ہے اور انہاں دی شاعری وچ بھی اس دا اساں اندازہ ہوندا ہے۔ اس تو بعد انہاں دی میں غزلاں دے کچھ انتخاب پیش کرنا، کیونکہ انہاں دی غزل جیہڑی ہے، او ایک الگ ہندکو وچ اپنا انفراد رکھدی ہے۔ اس دا کچھ اشعار میں تساں اگے پیش کرنا۔ ہک تارا آسمانے بچ، ہک رہندا دل دے ٹارے بچ اے۔ ہک تارا آسمانے بچ، ہک رہندا دل دے ٹارے بچ اے۔ جتنی لو اس سارے بچ اے، اس دے ہک جھلارے بچ اے۔ تدا نال رقیباں دیکھاں، پتہ نہیں ماں کے ہو جلدا ہے۔ انجو سارا جثہ بھکھدا ہے، جنجو سیک انگارے وچ اے۔ کے سنگیاں وچ بے اعتباری، غلطی وی او جلدی بھاری۔ جھلیا ساڈا جینا مرنا تیرے شوخ اشارے وچ اے۔ اور اے شعر دیکھو، زلفاں دیاں رسیاں پا کے بھرمٹے دے ڈالے اتے۔ زلفاں دیاں رسیاں پا کے بھرمٹیاں دے ڈالے اتے، عشقے دیاں پینگاں جھوٹے، ساڈا دل الارے وچ اے۔ اسی طرح تے ایک چھوٹی بحر دی غزل ہندکو وچ۔ پھل میرا خوشبوئیاں والا، پھل میرا خوشبوئیاں والا، چنگیاں چنگیاں خوئیاں والا، اس دا مکھڑا چمکے انجو، اس دا مکھڑا چمکے انجو، متھا مٹھا چانے لوئیاں والا، گوشے سننے والا کم اے، گوشے سننے والا کم اے، چنگا نہیں کنسوئیاں والا۔ کیجا سوہنا اس تے لگدا ہے، کیجا سوہنا اس تے لگدا ہے، شملہ اے جرگوئیاں والا۔ ہس کے دل دا دارو کردا ہے، یار میرا پرزوئیاں والا۔ اس کتاب دا انتخاب اور اس دا تعارف میں پیش تساں اگے کیتا ہے۔ چھکے وچ پھل، ناصر بخت یار خان صاحب دی کتاب ہے۔ یہ کتاب اس قدر اہمیت دی حامل ہے کہ شاید اس دے مقابلے وچ کئی سو کتاباں دی اہمیت اتنی نہ ہوئے۔ یہ پڑھنا اساں لوکاں واسطے بہت ضروری ہے، کیونکہ جس ویلے اسی پڑھساں تے اسی انہاں اصنافاں برتنے دی کوشش کرساں۔ میں پہلے ایک پروگرام وچ آکھیا آ کہ ضروری نہیں ہوندا کہ ایک، دو، ترے، چار اصناف ہوندیاں نے ادب وچ تے صرف اسی انہاں دے ہی پیروی وچ لکھ سکنے آں یا نہ لکھ سکدے تے اسی سارا کچھ چھوڑ دینے۔ تے میں امید کرنا تساں اے سیگمنٹ پسند آسی، اے انتخاب اور اے تعارف تساں پسند آیا ہوسی۔ تساں ساریاں دا بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔ جی ناظرین، ہک کتاب ہزارے دی نال تساں دا تعارف ہویا اور بڑی خوبصورت جی کتاب ہے اور ماجد صاحب بڑی تفصیل نال تساں ہر کتاب دے بارے وچ دسدے ہن۔ تے بالکل جی، اسی تے یہی چاہنے ہیں کہ جڑے لوگ شوقین ہن، شوق رکھدے ہن لکھنے دا یا پڑھنے دا، تے تھوڑا جہا اس پاسے در بھی آؤ۔ اور اج کل تے ایسے بھی کافی سارا ٹائم ہوندے تساں کول، تے کچھ ایجیاں تحریراں جڑیاں تساں دے ذہن وچ آندیاں ہن تے تسی فوراً انہاں کتاباں تے کاپیاں تے جڑا ہے او کر گھنو۔ تے تسی اساں نال بھی شیئر کر سکدے ہو جی اپنی پوئٹری، اگر تساں پوئٹری کردے ہو تے اساں دا واٹس ایپ نمبر بھی تساں کول ہوندا ہے، واٹس ایپ میسجز بھی اسی تساں دے شامل کرنے آں، ویڈیوز بھی جڑے ہوندے نے او بھی شامل کرنے آں، اچھے اچھے میسجز ہوندے نے۔ اور نالوں نال اگر پوئٹری جڑی ہے جس طرح ذکر ہو رہا ہے تے اگر تساں شوق ہے تے تسی او بھی شیئر کر سکدے ہو اساں نال۔ تے میسج جس طرح میں ہے واٹس ایپ میسجز، اگر کوئی شامل کرنا۔ بس میسجز رکھے دن اساں پکنا واسطے۔ تے پکتے نال نال تے تیار ہو رہے ہیں، دم تے رکھے دن میسجز، تے میسجز آ رہے ہیں۔ اور جیاں تساں ہن گل کیتی، کتاب دی گل کیتی جی، کتاب دا اساں the segment آسا۔ تے اے جڑا ہن اساں کو بابرکت مہینہ ملسی جناب، تے اس وچ ایک سب تو بڑی کتاب، سب تو سوہنی کتاب اور علم دا ایک جڑا خزانہ ہے جڑا، اور حکمت دا خزانہ ہے۔ اے کتاب تساں دے ہر گھر وچ اساں دے موجود ہے جناب، جس کو اساں تاکاں وچ شوق نال سجانے ہاں اور پڑھ بھی کنے ہاں، پھر اسیں ختم بھی کردے ہاں اس کو، اور بار بار ختم بھی کردے ہاں اور برکت واسطے بھی کردے ہاں۔ بالکل جی، برکت واسطے بھی کلام اللہ بہت ضروری ہے اور اساں کو برکت اس تو ملدی بھی ہے جی۔ لیکن اس دے نال نال جڑا اللہ پاک آکھے کہ جناب اس کتاب کو سمجھنا واسطے میں اس دا نزول ہویا اور تسی اس کو سمجھو اور اس وچ تساں دیاں جڑے مچ سارے مسائل دا بھی حل ہے، معاملات دا بھی حل ہے، شفا بھی ہے، اور شفا سمجھنا دی صورت وچ بھی ہے کہ تسی جدوں اس تے سمجھسو اور اس تے عمل کرسو تے جڑیاں معاشرے دیاں مچ ساریاں بیماریاں او تساں دیاں اس کتاب دے نال ختم ہوسن۔ تے اس کتاب کو جناب قرآن حکیم کو فرقان ہے آکھے گیا جناب، حق اور باطل دی تمیز کرنا والی کتاب ہے۔ تے اس کتاب دا تسی اگر اس رمضان وچ تساں کو اللہ پاک بڑا خوبصورت موقع دتا ہے کہ تساں کو یہ آکھاں کہ ڈک کے بھالیا، جیاں مدرسے وچ بھال چھوڑدے نے یا جیاں گھراں وچ بھال چھوڑدے نے ٹیوشن واسطے کہ یار نکلنی 3 گھنٹے ٹیوشن ہے، تے اے رمضان وچ تساں دی ایک بڑا خوبصورت موقع ملیا جی۔ گھراں وچ ساریاں مصروفیات سی ہٹ کے اگر تسی یا تھوڑا تھوڑا پڑھدے ہو اور انڈرسٹینڈنگ نال پڑھدے ہو اور اس کو سمجھ کے، ترجمے نال، تفسیر اس دی۔ اور جس طرح تساں ذکر کیتے، بڑی اچھی گل ہے کہ مطلب رمضان تو علاوہ بھی اگر دیکھاں تے کافی سارا ٹائم ہو گیا لوگ گھراں دے اندر ہن۔ تے تھوڑا تھوڑا بھی اگر اس دی پڑھیا جلے اور اس دا ترجمہ کیتا جلے، تے میرے خیال وچ تساں دا جس طرح اسی آخنے ہیں کہ ایک ایجا وقت چل رہا ہے جس وچ کافی سارے لوگ جڑے ہیں پینک ہوئے دن، کافی سارے لوگ جڑے ہیں ڈپریشن دا شکار ہوئے دن۔ ایک تے تساں دی روحاں بھی بڑا سکون ملسی۔ تے مطلب تساں دنیا تو تسی تھوڑا جہا ہو جلدے ہو، لیکن اگر تساں روحاں سکون پہنچانا ہے تے بالکل جی، یہ تساں کول ٹائم ہے کہ جس طرح بڑی خوبصورت گل سیف الرحمان صاحب کیتی ہے کہ تسی پڑھو، تھوڑا تھوڑا ہی پڑھو، ضروری نہیں کہ تسی اساں اسی ویلے ختم کرو یا پورا پارہ پڑھ کے تسی آخو کہ جی میں ہن ہی ختم کراں، لیکن اساں ایک سمجھ کے پڑھنا ہور چیز ہے۔ تے کافی سارے معاملات جڑے ہیں اساں دے صحیح وقت ہیں۔ خیر جی، سیگمنٹ ہور بھی ہیں اساں کول اور تساں بھی شامل رہنے۔ اور جس طرح رمضان دے حوالے نال اسی گل بات کرنے ہیں، بالکل جی، تسی بھی کال کر کے دس سکتے ہو کہ رمضان دے حوالے نال کے تیاریاں تساں کیتی دیاں، اور جس طرح اسی عبادات حوالے نال گل بات کرنے ہیں کہ جی، مساجد جڑیاں ہیں کھلیاں ہیں، لیکن زیادہ تر لوگ گھراں دے اندر بھی اہتمام کرسن۔ تے تھوڑا جہا اس حوالے نال بھی تسی اساں نال گپ شپ کر سکتے ہو۔ خیر جی، کالر اساں نال موجود ہیں۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام نوشین آپا، منظور لائک اور نجیب اللہ ہری پور تو، کیا حال ہے جی؟ وعلیکم السلام جی، اسی ٹھیک ٹھاک ہاں، تسی سناؤ، ٹھیک ہو؟ الحمدللہ۔ سیفی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ جناب، ہر کدے آؤ۔ میں آخنا جی، میں تساں ہر کدے آخنا، ساڈے گھر تشریف لائے ہو تسی، رونقاں لائیاں ہوئیاں نے۔ تے اج ذرا بجھے بجھے جے کیوں لگدے ہو؟ کوئی تھوڑی جی انرجی چ کمی ہے، کے گل ہے؟ کس دے؟ سیفی بھائی دے۔ اچھا۔ اس دی انرجی وچ کوئی کمی نہیں نا، منظور الہی بھائی، اسی تسی کوٹ نجیب اللہ انجم سی، اسی اسلام آباد سی، اور اسلام آباد سی اسی تساں واسطے اپنے I-9 studio وچ بیٹھے دے اور تساں دی کالاں دا انتظار کردے ہیں۔ جے تساں دی کال آندی، اسی تساں کو ویلکم کردے ہیں۔ اسی تساں دے گھراں وچ موجود ہو اور تسی اساں دے گھراں وچ AVT family وچ موجود ہو، I-9 centre وچ موجود ہو، نال ہی اساں دی اتھے ریسپشن ہے، پھر مین گیٹ ہے، مین گیٹ سے سیدھا باہر نکلو، سجے ہتھ ہو کے جی جناب گیس دا دفتر ہے، گیس دے دفتر کولوں کھبے ہتھ ہو کے I-9 تھانہ آندا ہے، I-9 تھانے نال ہی کشمیر ہائی وے تے پاؤ، سیدھا تسی گیو، اے موٹر وے نال جڑدا ہے، موٹر وے سی چاہے نواں موٹر وے ایکسپریس بنیا ہزارے دا، ہزارے موٹر وے ایکسپریس سی تسی سیدھا لیندے ہو، ایبٹ آباد بھی لے سکتے ہو، نال مانسہرے بھی لے سکتے ہو، نال ہی تسی ہری پور بھی لے سکتے ہو، اور پاکستان ترقی کر رہا ہے، ماشاءاللہ۔ ہن اس تو بعد تے پاکستان تو باہر ہو جلو نا، اگر تھوڑا جہا ہور تسی نہ ہو کرو، تساں انرجی دیکھ کی دی ہے۔ نوشین آپا۔ جی، جی۔ ہویا اس طرح ہے کہ یقین منو، میں تھوڑا جہا بھل گیا ساں۔ جی، میں کچن گارڈن دی طرف رجوع کر رہا ساں، اوپر چھت تے گیا ساں۔ اچھا۔ تے او تلوں جناب ساڈیاں نے آوازاں دتیاں، او جلدی آ نوشین آپا تے سیفی بھائی آئے نہیں، جلدی آ کال کرنا۔ اچھا۔ او پھر او نستا نستا آیا نے تے میرا ساہ پھل گیا نے۔ تے اتے کچن گارڈن وچ پودینہ لگایا ہویا ہے، دھنیا لگایا ہویا ہے، مرچاں لگائیاں ہوئیاں نے۔ تے میں اے ٹپ ایک تھوڑی جی شیئر کرساں تساں نال، میرے اپنے دیکھنے آلیاں، جی، کہ مہربانی کر کے ہک ہک گملے دے اندر تسی اپنی اس دی شروعات کرو۔ 200 روپے ٹوٹل لگدا ہے۔ تے یقین منو تساں دھنیا، پودینہ، مرچاں اور چھوٹیاں چھوٹیاں چیزاں تساں گھروں مل ویسن۔ ہاں، کدھرے باہر جان دی ضرورت نہیں۔ تے اے ضرور کرو، کچن گارڈن تے تھوڑا جہا دھیان دیو۔ تے میں دسو، میرے کیمرہ مین، MCR، PCR والے سارے لوگ ٹھیک نے؟ سب خیر خیریت نال نے؟ سب ٹھیک ٹھاک ہیں، اللہ دا شکر ہے۔ اچھا، منظور الہی صاحب، اے دسو کہ رمضان آنے والا ہے اور اس حوالے نال کے اہتمام کیتا ہے تساں؟ اوہو۔ خیر جی، منظور الہی صاحب اتنی جلدی وچ ہوندے نے۔ لیکن بڑی اچھی، منظور بھائی سن بڑی اچھی ہاں، بالکل، اس تے اسی گل بات کرساں، لیکن ٹائم ہو گیا نکی جی بریک the. جی۔ تے بریک تے جلساں، واپس آساں، پھر کچن گارڈننگ دے حوالے نال بھی تھوڑی بہت گفتگو کرساں۔ Welcome back ناظرین، ایک باری پھر ہر کدے آؤ جی۔ اور بریک تے چلنے تو پہلے منظور الہی صاحب دی کال آئی اور انہاں گل بات جڑی کیتی اور ایک بڑی اچھی گل انہاں کیتی کچن گارڈننگ دے حوالے نال۔ تے جس طرح دھنیا، پودینہ اور مرچاں دا ذکر انہاں کیتا کہ جی گھراں دے اندر جڑا ہے گملیاں دے اندر بھی تسی اگا سکتے ہو۔ تے میں خود بھی گھر دے اندر جڑا ہے اسی طرح مرچاں دے پودے اور اس طرح وہ لائے دے۔ ایک تے بڑا اچھا جہا لگدا ہے اور جس طرح اسی گل کرنے آں رمضان آنے آلا ہے، تے گھر دے اندر ہی تساں، ظاہر ہے چھوٹیاں چھوٹیاں چیزاں جلے تسی او کردے ہو، تے بڑی آسانی ہو جلدی کہ تساں باہر ایویں بھی نہیں جو لگدے ہو۔ تے جس طرح چٹنی بنانی ہوندی ہے، پکوڑے ظاہر ہے بنسن، نال چٹنی لازمی ہوندی ہے، تے اس واسطے جڑا ہے جی ہرے مسالے دی چٹنی، اس واسطے چھوٹیاں چھوٹیاں جڑیاں کچن گارڈننگ دیاں چیزاں ہیں، تسی اگر گھراں دے اندر کر گھنو تے میرے خیال وچ تساں ٹائم بھی اچھا گزرسی۔ چھوٹیاں چھوٹیاں چیزاں۔ اور جیاں اسی آہدے نا، کچن گارڈننگ دی بڑی سوہنی گل جڑی نا کیتی کہ جی کچن گارڈننگ دی جدوں گل کردے ہیں تے اے گلاں چھوٹیاں تے ہیں، لیکن انہاں پچھے جڑے سبق ہیں یا میسجز ہیں اور جڑے لیسنز ہیں، او بہت بڑے بڑے ہیں۔ او کس طرح سی بڑے ہیں کہ جی اگر تسی کی کس تے نظر نہیں سڑدی نا۔ ہاں، ہم گملہ رکھساں، اس وچ مرچاں دے او بیں پاساں تے پھر مرچاں ہوسن تے پھر مرچاں تے کے آ گا؟ او 15 روپے دیاں 10 دیاں مرچاں کہنا ہو۔ ٹھیک ہے، گل آکھنا کو تے سمجھ آندی کہ آسانی نال مرچ ملدی ہے کہنا ہو، لیکن یہ سارا پروسیس کرنا وچ ایک توجہ دینی ہے، ٹھیک ہے، ایک احساس پیدا ہوندا ہے کہ یار اپنا قدر دا، ٹھیک ہے، ایک اللہ دیاں نعمتاں ہیں نا، اللہ دتی دیاں، ٹھیک ہے، تے انہاں دی قدر دا بھی ایک احساس پیدا ہوندا ہے کہ یار چھوٹا نہ سمجھنا، کم نہ سمجھنا، ٹھیک ہے۔ اوہی مرچاں جڑیاں بھاویں او 50 روپے دیاں، پھر اے جی ٹائماں تے کم آکتی ہے کہ تساں کول 1000 روپے بھی ہوسی، تساں کول مرچ نہیں تھاندی۔ اور ایسا ٹائم بھی آندا رہیا کہ تسی مرچاں دی تلاش وچ، لیمو دی تلاش وچ، لیمو نہیں مل رہیا جی، لیمو بڑا مہنگا ہو گیا۔ تے او اے جے ٹائم تے پھر کم بھی آندے، لیکن مین چیز بھی جڑی نظر آندی ہے کہ ایکٹیو ہونا، جڑا اسی بڑے سالاں سی جڑے ہاں ڈی ایکٹیویٹڈ موڈ تے ہاں، جڑا اگر دیکھے جو جدوں اسی مجموعی طور تے گل کردے ہیں تے مچ ساریاں چیزاں بھی زندگی دیاں اسی ڈی ایکٹیو ہاں، مطلب ایکٹیو نہ، بس تیار خور سسٹم بڑا زیادہ ہے اساں دا، بس تیار ملے سارا کچھ۔ انتظار جڑا ہے وہ پسند نہیں کہ بھائی پودا لاساں تے پھر بڑا ہوسی تے پھر تاں جل کے۔ لیکن میں تساں ایک گل دساں کہ جس طرح ذکر ہو رہا ہے کہ میں گھر دے اندر لائی دیاں تے میں ایویں ہی خیال آیا، میں سوشل میڈیا تے یہ چیزاں دیکھتی رہنی ہاں گھر دے اندر۔ واہ تن خیال، تسی اپنا تھوڑی دیر واسطے روکو تے کال چا کے۔ بالکل جی، کال چا کے۔ السلام علیکم۔ ہیلو۔ چلے گئے، خیال۔ جی نا بھی انتظار پسند نہیں ہے، تے او انتظار تو ہی میں یاد آیا کہ مطلب میں سوشل میڈیا تے دیکھا کہ لیمو دا جڑا بیج ہے، اس تو کس طرح پودا سی ہوگا، لیکن اس دے بارے وچ آکھدے ہیں کہ جی 4 سال لگدے نے اس تے پھل آنے تے۔ لیکن میں پھر بھی ایکسپیریمنٹ کیتا اور میں بڑی خوشی ہوئی کہ جلے او پودا نکلیا تے یقین منو کہ بے شک میں یہ ہوئن نہیں ہے کہ بھئی 4 سال لگسن یا کچھ، لیکن جلے وہ آہستہ آہستہ بدھدا ہے اور اس دی جڑی دیکھ بھال کرنی پیندی ہے روز، اس دیکھ کے جڑی خوشی ماں محسوس ہوندی ہے۔ میرے خیال وچ میں یہی آکھساں کہ اساں لوگاں انتظار کرنا جا، اساں وچ صبر نہیں۔ تے ایک لیسن جس طرح تساں ہے کہ جی سبق اساں ملدا ہے انہاں چیزاں تو بھی، تے اے بھی جڑا ہے تساں کرنیاں چاہیدیاں گھراں دے اندر۔ اور پھر گھراں دے اندر ایک اور، تساں دی معذرت چاہنا، گل تساں دی میں کٹ چھوڑی کہ ایک اور کم بھی جی تسی، ایک تے اے ہے مصروفیات دی جدوں گل کردے ہیں تے او تسی او اکثر ادھر ادھر پوسٹاں بھی آندیاں، شیئر ہوندیاں فیس بک تے بھی۔ تسی گھراں وچ مچ سارا جڑا ہے نا تلاشیاں کرنا شروع کرو، ٹھیک ہے، الماریاں، پیٹیاں، مچ کچھ جا سامان نکلسی کہ جڑا عرصے سی تساں سٹیا بھی نہیں، ٹھیک ہے، جڑا مطلب چلو ایکسپائر تاں نہ سا لیکن تساں دے استعمال وچ نہیں رہدا۔ ہاں جی۔ کم دا نہیں، استعمال دا نہیں، تساں دے استعمال سی زیادہ دا ہے، ٹھیک ہے، لیکن او تسی ایاں ہی بس رکھے دے نا۔ لیکن پھر معذرت دے نال دل نہیں آتا، ویسے کافی سارے لوگ یہ جو ہیں نہیں، انہاں دا دل نہیں آتا اور نہیں آندا۔ تے معذرت دے نال ایک ایہی میں، تسی اس کو اپنا پرسنل نہ چاہ کے نہیں، لیکن مرداں وچ بھی ہوندا ہے، خواتین وچ بھی ہے، لیکن ایہی میں دیکھیا خواتین چیزاں دے معاملے وچ بڑی جڑی ہوندیاں ٹچی ہوندیاں نا اپنے گھراں دیاں نا۔ اگر مطلب پلاسٹک دی چمچ بھی اگر وہ کسی دے گھر چلی گئی ہے نا، تے ہن اس کو ضرورت اگر نہیں بھی پلاسٹک دی چمچ دی، تے اے گھندی رہسی کہ او مڑی پلاسٹک دی چمچ آسی سیٹا دے نال آدی تے او مڑی نہ ہونا تک۔ اس پلاسٹک دی چمچا ہوتا بھی مچ سارے مسئلے ہو جلدے ہیں۔ مطلب اس پلاسٹک دی چمچ تو جس ہن پلاسٹک دی چمچ آن کے دتی، اس دا بی پی 50 واری اتے بھی ہوندا ہے تے تلے بھی ہوندا ہے کہ یار پلاسٹک دی آن دتی، شیشے دی ہم آن دے ساں، بس یہ بحث مکا چھوڑو نا پلاسٹک دی چمچ۔ مطلب کہ گھرے آلا اگر کسی کو دیوے تے تاں خواتین ہوندیاں۔ خیر جی، کالر اس نال موجود ہیں۔ السلام علیکم۔ ہیلو، السلام علیکم۔ محمد شفیق بات کر رہا ہوں جی، ایبٹ آباد سے۔ جی، تھوڑا جہا اچا بولسو کہ تساں دی آواز اساں تک پہنچ سکے۔ ایبٹ آباد تو بول رہے ہیں جی، محمد شفیق۔ جی جی، ہر کدے آؤ جی پروگرام وچ، کیا حال ہے تساں دا؟ ٹھیک ٹھاک ہو؟ شکر اللہ دا۔ ایک گل تے کرنی سی جی کہ لائن تساں دی بہوں بزی ہوندی ہے جی کدے۔ تسی دو لائناں کر سکو تے سارے لوگ مطلب گل کر سکن۔ جی، جی۔ تے او اپنا پچھلی واری بھی مطلب میں ملک دے فارم وچ بڑی کوشش کیتی ہے، کوئی 600 کالاں کیاں، میریاں، نمبر نہیں ملیا۔ اچھا جی۔ تے اس واسطے اس تے بھی غور کرو۔ دوئی گل ہے کہ او میں ملک صاحب دا او نکا جاتک عارفہ آیا امریکے وچ، میں اس کی مبارک دینے واسطے ایک ٹیلیفون کرنا ہے۔ جی، جی۔ میں ملک صاحب مبارک دیواں تے او پھر نہیں ہوا کی۔ اچھا جی۔ دوئی گل یہ ہے کہ ملک صاحب میرا خیال ہے وہ جاتکیاں کہن کے کہڑے ہوراں پھرنے ٹرنے گئے تے اس انہاں سمجھانا ہے۔ جی۔ جی، یہ اج کل کرونا آئے دے تے ہوراں پراں نہیں جلنا۔ بالکل جی، انہاں اورا پرا نہیں کرے بھی کھڑے دے نے۔ ملک صاحب جڑے ہیں، او عارف صاحب جڑا ہے، او تیاری پہ کرواندے نے رمضان شادمان دی۔ تے تسی انہاں نال ملاقات بھی کرسو، گل بات بھی کرسو، تے ضرور تسی رمضان ٹرانسمیشن وچ انہاں دیکھسو۔ ہاں، تے دوئی گل ہے کہ میں ملک صاحب اے مشورہ دینا ہے، انہاں دے پروگرام وچ او خالہ جڑی ہے نا اپنی مفیدن خالہ، جی، جی۔ او مشورے انہاں دیندی رہندی ہے تے او ملک صاحب آہو اس کولوں بچو، اس واری بھی او پچھلی واری آخن لگے ملک صاحب، آخے ماں کہ یارا دو چمچ پی کے نہ کر اس تے۔ ہاں جی۔ جی۔ جی، جی۔ او تے فرمان صاحب انہاں دے پاپے انہاں ڈکیا، یارا پینے دی شے نہیں ہوندی۔ بالکل، اے جے سادے لوگ بھی ہیں نا، کرے نہ کرے۔ وہی نا جی۔ تے دوئی گل ہے کہ مفیدن ماسی دی جڑی نظر ہے، اے او نکے عارفے دیاں ڈالراں تے۔ کیوں جی، اس رشتہ مشتہ دا آختی کراساں تے او سنزیب آختا یارا، اے مفیدن ماسی جڑے رشتے کراندی ہے، او کوئی جھگڑے ہی آلے ہوندے نے۔ ہاں جی۔ ملک صاحب اس گلاں تو بھی سمجھایو۔ تے اخیرلی گل ہے سر کہ اتھے جڑے ریٹ جڑے مطلب چیزاں دے نے، گوشت دے، سبزی دے، فروٹ دے، جی، جی۔ خاص کر اس جناح آباد ایریے وچ مطلب اے انہاں تے عمل نہیں کیتا جلدا جڑے کہ انہاں دے تے ملدے نے اپنے سرکار دی طرفوں۔ جی، جی۔ اس واسطے ذرا اے محکمے آلیاں بھی دسو یارا، تسی کر ہفتے وچ بھی ایک جڑا چکر لا کے تے دیکھ کے نہ کرو یارا، لوکاں صحیح ریٹ دے مطابق جے کہ پچھوں آندے اس دے مطابق دیندے ہو یا نہیں دیندے ہو۔ جی، جی، بالکل۔ صحیح، اچھا، لالا، اے تے اس تے بھی اے گل تساں دا ایاں بھی پیغام بھی پہنچ گیا، اسی بھی پھر آ چھڑساں تساں دی کال تو بعد۔ تے اے دسو کہ اس دفعہ رمضان وچ تراویحاں دے حوالے نال کے ترتیب ہے تساں دی جی؟ میرا جی، میں تے وڈیری عمری آدمی ہاں تے میں تے، ہیلو؟ جی، جی، سننے ہیں جی۔ ہاں، میں تے مطلب ہے چونکہ پلس 60 ہے نا جی، تے اساں تے اجازت نہیں حکومت دی طرفوں بھی تے گھر والے بھی نہیں چھوڑدے۔ ایہہ بھی تقریباً ساریاں کو واسطے ہی ہے، اس طرح دا سلسلہ ہے، اس طرح سی اجازت ہے نہ ہوسی، لیکن گھر کوئی اہتمام دا ہے کوئی پروگرام؟ بس یار جی، ہن گھر ہی کرساں تے دوئی گل ہے، تساں بھی غور کیتا ہوسی، یہ سارے علماء کرام بیٹھ کے نہ آخیا جی پلس 50 والے نہ جلسو، جی، جی۔ مسیتی آ۔ تے پھر تے میں سمجھیا کہ تقی عثمانی تے اپنے دوسرے منیب الحق صاحب تے جتنے مولوی بیٹھے دے نا، وہ سارے 50 کھلوتے والے۔ ہاں، انہاں دی بھی چھٹی ہے۔ انہاں دی بھی چھٹی ہے، عمران خان بھی، عارف علوی ہے، تے پھر تے یہ ساریاں دی چھٹی ہے جی، یہ تے کوئی بھی نہیں چلا سکدا جی، کدے قانون تے عمل کیتا۔ جی، گھراں دے اندر تے اہتمام کرسو نا تسی۔ اے تے لالا پھر سوہنی گل ہو گئی کہ تسی اگر گھر ہی ہو، وڈیرا جدوں گھراں دا گھر ہے تے تسی جنکاں کو بھی گھر ہی لا کے تے آپ ہی امامت کرا لو تے جنکاں کو میں تے آتا پڑھال چھوڑو۔ ہاں جی، ہاں، بالکل، اسی تے مطلب ہے، چونکہ میں سعودی عرب وچ رہیا، اسی کردے نہیں، تے اج تساں خبر پڑھی ہوسی کہ اتھے جڑا چکر ہوندا ہے جی، 20 تراویحاں تے 10 تراویحاں تے 8 تراویحاں، او سعودی عرب والے اپنے بڑے امام صاحب نے فتویٰ دتا ہے کہ اس واری حرم پاک وچ تے مسجد نبوی وچ بھی 10 ہی رکعتاں ہوسن۔ جی۔ تے تراویحاں دیاں۔ تے بہرحال جی، اللہ خیر کرے، دعا کرو، اللہ۔ بہت شکریہ جی، دعا وچ یاد رکھیو لالا، بہت شکریہ، بہت شکریہ جی۔ تے بڑی گل انہاں سوہنی گلاں کیتیاں۔ اچھا، جڑی یہ گل کیتی نا سنو، اے جی، دکانداراں دے حوالے نال گل کیتی ہے نے۔ بالکل جی، ریٹ لسٹ دے حوالے نال کہ بھائی، جڑا حکومت انہاں او دیندی ہے، اس تو بعد وہ اپنی قیمت ایک لا کے دیا ہے لوگاں۔ لالے انہاں آکھیا کہ جی آخو انہاں کو نا۔ ہاں جی۔ تے پروڈیوسر صاحب سنندے ہیں موکو؟ پروڈیوسر صاحب، اے سن رہے ہیں حکام بالا؟ سن، اردو وچ آکھاں، ہندکو وچ؟ اردو وچ۔ اچھا۔ ایبٹ آباد سے لالا جی نے کال کی تھی اور انہوں نے کہا حکام بالا کو بتا دیں کہ جو یہ منافع خوری ناجائز کر رہے ہیں اور ریٹ لسٹیں کچھ اور آویزاں کی ہوئی ہیں اور جو بیچ رہے ہیں وہ ریٹ کچھ اور ہے اور منافع کما رہے ہیں۔ پھر اس کے ساتھ جناب جو جڑے ہوئے ذخیرہ اندوز ہیں، ان کے لیے بھی یہ پیغام ہے کہ تم لوگ باز آ جاؤ، سمجھ آئی ہے نا؟ یہ اچھی بات نہیں ہے، ہم ناراض ہو جائیں گے۔ ٹھیک ہے اس طرح کہ نا؟ خیر۔ اچھا۔ چلو۔ غصے، اور غصے ہواں ذرا۔ نہ، نہ، جنہاں دا کم ہے، او کر چھوڑ۔ اچھا، ہاں، پھر انہاں کو آکھاں۔ ہاں، حکام بالا، تسی سنو کہ لالے انہوں نے ہمیں کال کی ہے اور انہوں نے کہا ہے کہ ہم آپ کو بتا دیں، آپ کدھر بیٹھتے ہیں؟ یہ پروڈیوسر صاحب کتھے بیٹھتے ہیں حکام بالا؟ اچھا، کتھے، ایبٹ آباد بیٹھتے ہیں نا؟ جی۔ ہاں، آپ جہاں پہ بھی بیٹھے ہیں حکام بالا، آپ سنیں، لالا نے ایبٹ آباد سے کال کی اور یہ ذخیرہ اندوزی، منافع خوری، ان لوگوں کے لیے کچھ کریں روک تھام۔ بالکل۔ لالا دیکھو، میں غصے ہو کے آ چھوڑے نے۔ بس یہی کر سکتا، اس تو اگے تو میں کچھ نہ کر سکتا۔ ہاں جی، بس یہ ظاہر پلیٹ فارم ہے کہ ہر بندے دی آواز اتھے سنی جلدی اور اگے پہنچائی جلدی ہے۔ اسی تے لالا یہی کر سکتے ہیں، تساں دی آواز، بلکہ آپ سننا آلیاں سن کے دی۔ ماڑا مقصد کوئی تساں دی کوئی گلا دی تصحیح یا مذاق کرنا نہ سا، لیکن دل ہلکا کرنا تھوڑا جہا لوکا کر کے کہ، ہیں، کیا آتے ہیں؟ بالکل جی، کال، جی، جی۔ کال آ گئی۔ السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، ہر کدے آؤ، کون بولدے ہو؟ گلزار حسین شاہ بولنے کاشی پور تو جی۔ اچھا جی، ہر کدے آؤ جی۔ کیا آخنا چاہسو؟ تساں دا پروگرام دیکھ رہے ہیں کہ سر ماشاءاللہ اساں K2 دے زیادہ پروگرام دیکھتے ہیں، پوری فیملی۔ اچھا۔ کیڑے کیڑے پروگرام دیکھتے ہو؟ اساں جتنے بھی تساں دے پروگرام ہیں، آداب عرض ہو گیا، K2 سار ہو گیا، مشی خان ہو گئی۔ اچھا۔ تساں دا ڈیڈی ہو گئی، یہ سارے پروگرام دیکھتے ہیں، ماشاءاللہ، سوہنے کلچرل پروگرام ہیں۔ جی، جی۔ تے اے تساں نال گل ہی کرنی، یہ جڑا وزیر اعظم دا پروگرام ہے، احساس پروگرام۔ جی، جی۔ اس دے وچ اساں بھی اپلائی کیتا ہے تے او کہنے جی تساں اس دے اہل نہیں ہو۔ اچھا۔ تے انہاں جڑیاں شرطاں رکھی دیاں ہوندیاں، اس حوالے نال گل بات ہوئی ہے تساں دی کہ انہاں شرائط تے تسی پورے نہیں اتردے ہو؟ دیکھو جی، انہاں نے کچھ بھی نہیں لکھیا، بس یہی لکھیا جی تساں اس دے اہل نہیں ہو، میں بیمار ہاں، میری مسز ہے، وہ بیمار ہیں، اساں دوئے ہارٹ پیشنٹ ہاں، انہاں شوگر بھی ہے، بلڈ پریشر بھی ہے۔ جی۔ ماں بھی جناب عالی گردے وچ بھی تکلیف ہے، تے گھٹنے وچ بھی تکلیف ہے۔ تے پیسے جڑے دو چار آمدن دا ذریعہ ہوندا ہے، وہ ڈاکٹراں کو جا دینے آں، تے ہور کوئی ذریعہ معاش نہیں اساں دا۔ کے کام کاج کے کردے ہو؟ کوئی کام بھی نہیں جی، صرف اولڈ ایج دی پینشن ہے اور باقی کوئی کام بھی نہیں۔ اچھا، صحیح۔ تے اچھا، تے لالا، تساں دا اپنا کاروبار اپنا نہیں، گھر اپنا نہیں، کوئی تساں دی کوئی جائیداد، کوئی مرلے 10، 5، کچھ بھی نہیں؟ مکان اپنے جی، اللہ دا شکر ہے۔ چلو، اے شکر ہے اپنا، چلو، شکر ہو گیا۔ جی، جی۔ بس، تے جی، بس پھر یہی ہے کہ تساں دی گل جڑی ہے تقریباً پہنچ گئی ہوسی، سننا والے جڑے ہیں، انہاں تک پہنچا چھوڑسن، جڑے سن رہے ہیں، جڑے جڑے سفید پوش لوگ ہیں، کم از کم انہاں دے بارے وچ بھی حکومت دا سوچنا چاہیے نا جی، کہ باقی جڑے لوگ فراڈاں نال پیسے گھننے، کئی حقیقت دے حقدار ہونے۔ صحیح گل، صحیح گل ہے، سوہنی گل کی جی، بہت شکریہ جی۔ جی، جی۔ یہ حکام بالا تاڑی اساں دی بھی عرض گزارش پہنچے، انہاں بھی پتہ چلے کہ بعض یہ سفید پوش لوگ ہیں، اساں سید گھرانے نال تعلق رکھتے ہیں، کسی اگے ہاتھ بھی نہ پھیلا سکتے۔ صحیح ہے جی، صحیح ہے۔ بہت شکریہ جی، تساں کال کیتی اور تساں اپنے دل دی جڑی گل ہے او شیئر کیتی۔ زیادہ تر کالز جڑیاں ہیں اسی حوالے نال اج آئیاں اور لوگاں، ظاہر ہے۔ اچھا، اے جڑی ہے نا بڑی ایک، اچھا، اے مشین بریک تو بعد ایک گل میکوں یاد آئی ہے، او اسیں کرساں۔ جی۔ اے مدد دے حوالے نال۔ اچھا جی۔ تے نکا جیا اک دمہ کرنے ہیں جی، تے دمے تو بعد پھر مڑ کے آساں تے اتھوں ہی گفتگو دا سلسلہ جناب جاری رکھساں۔ جی، ایک دفعہ پھر تساں کو سوہنا دیس ہزارہ وچ جناب ہر کدے آختے ہیں۔ تے آپ کو ملاتے ہیں اپنے ایک ننھے منے سے مہمان سے، جو تھوڑی دیر کے لیے آئے ہیں، تھوڑی سی گفتگو ان پہ کریں گے۔ نکی جی گل کرساں اساں تے، بڑے سوہنا جیا ایک مہمان، بہت پیارا، بہت خوبصورت، بہت سندر مہمان ہے جناب۔ اے ہوتا ہے اساں دے کول اتھے بیٹھے دے۔ اے اساں دے سٹوڈیو وچ چڑی آئی دی ہے جی، تے بے چین کم از کم نہیں، اسی کافی دیر سی اتھے بیٹھی دی ہے لائٹ تے کول۔ اور لاک ڈاؤن the بہترین جڑا ہے، وہ کر رہی ہے، فالو کر رہی ہے اساں۔ لاک ڈاؤن باہر نہیں نکلدی پئی۔ باہر نہیں نکلدی، اس کو پتہ نہیں تھا یا تے آلنا پائے دس، لیکن اس ایک پیغام چا دیتا ہے، اتھوں بیٹھے بیٹھے دے اس چڑی سوہنا ساں کو ایک پیغام جڑا دیتا ہے، اور وہ پیغام اے ہے جناب کہ اس وقت موجودہ جڑی صورتحال وچ اسی ایک ٹینشن وچ، پریشانی وچ، اگے بھی گل ہوئی، احساس پروگرام، فلانا پروگرام، راشن پانی، اے چیزاں جدوں اسی کردے ہاں، تے اے جڑی چڑیا اساں دے سٹوڈیو وچ آ کے بیٹھی ہے، اس گٹھا وچ آ کے، اس تار اتے کدوں دی بیٹھی دی ہے، اور بالکل اسی طرح ایاں لگدا ہے کہ پروگراماں وچ اساں نال، یا تے بھیجی تے نہیں، بڑیاں سن تے نہیں بھیجی؟ چلو، انہاں نہیں بھیجی تے انہاں کولوں بڑیاں سن بھیجی ہوسی پھر۔ تے خیر، اللہ جی دی چڑیا، اللہ جی دی مخلوق۔ تے اس پیغام کے دتا جی؟ پیغام اے دتا کہ اللہ دسدا ہے کہ میرے بندیو، اتنے نا امید نہ ہوندے کرو، اتنی ٹینشن وچ نہ جلدے کرو۔ اے چڑیا ہے، اس کیڑی نوکری کردی ہے؟ اے صبح نکلدی ہے، خالی اے نہیں، اس نال اور بہت سارے اللہ دی مخلوق چرند پرند ہیں جڑے صبح خالی پیٹ اپنے گھونسلیاں وچوں نکلدے نے، اپنے گھراں وچوں نکلدے نے، تے اللہ جی آکھدے نے سوہنے کہ جی رات دی جدوں واپس آندے نے تے رجے دے ہوندے نے، نہ کوئی تھیلے ہوندے نے، نہ کوئی شاپر ہوندے نے انہاں کول، نہ کوئی آ کے او ڈمپ کردے نے، نہ کوئی سٹاک کردے نے، نہ کوئی ذخیرہ اندوزی کردے نے۔ تے او بندیا، ذخیرہ اندوزی بھی تو کریں، سٹاک بھی تو کریں، روویں بھی تو، تو کوئی پورا بھی نہ ہووے، مٹی تیرے منہ وچ جلدی ہے، تاں کرے جل کے تیکوں سکون آندا ہے۔ تے اے چڑی سوہنے پیغام دیتا ہے، تے مڑے واسطے بھی ہے، تے ہر اس بھائی، بھین، بھرا، سب واسطے اس چڑی دا اساں کو اجے دا پیغام اس دے تھرو ہے جڑا ملیا، او اے ملیا کہ جڑے پرندے، چرند پرند اور جانور اللہ دی مخلوق ہیں، او خالی پیٹ اپنے گھراں وچوں نکلدے ہیں جدوں تے واپس آندے نے پرندے، تے رجے دے ہوندے نے۔ تے اسیں بھی اللہ کولوں اے توفیق منگساں اور امید رکھساں کہ انشاءاللہ بھکھاں نال اسی نہ مردے، رزق اللہ اساں کو عطا کرے۔ ہاں، رزق وچ ذرا تقسیم دے معاملے وچ اسی ذرا نظر رکھاں، خیال رکھاں، ایک دوئے دا خیال رکھاں۔ سفید پوش دا خاص طور تے اس تو خیال رکھنا ہے سفید پوش دا کہ سفید پوش کدے اپنا آپ ظاہر نہ کرسی، اور اے اس دی سفید پوشی دی خوبصورتی ہے کہ اللہ پاک اس کو آکھدا ہے اس واسطے کہ تسی اس کو ڈھونڈو۔ او اے تساں دا کم ہے کہ تسی سفید پوش کو ڈھونڈو جی۔ بالکل جی، او اے چڑیا اساں نال رہسی اور دیکھنے ہیں جی کتنی دیر تک او اساں برداشت کردی ہے۔ خیر جی، ایک خوبصورت جے شاٹ بھی تساں دیکھنے ہیں ملیا، اور نالوں نال جی اس طرح گل بات ہوندی ہے، بڑا اچھا بھی لگ رہا ہے اور بڑی خوبصورت جا میسج بھی تساں تک پہنچیا۔ تے خیر، اگے بس اساں دا ایک اور سیگمنٹ بھی ہوندا ہے، دنیا رنگ برنگی۔ تے بالکل جی، دیکھنے آں جل کے کہ اج دنیا رنگ برنگی وچ رضا کے دسدے نے اساں۔ تے آپ پارکنگ کردے نے ماشاءاللہ۔ تے چلو جی، اللہ خوش رکھے نے چین وچ۔ جی، کچھ میسجز شامل کر کے نا۔ جی، واٹس ایپ میسجز شامل کر کے۔ میسجز شامل کر کے نے۔ اور اے اساں کو جناب میسج کیتا ہے، ناظرین سلام صاحب بھائی اور نوشین، آپ دونوں، اساں دی جی پوری ٹیم دی تعریف کیتی ہے نے، آکھدے جی۔ بہت شکریہ۔ پھر انہاں گل کیتی، آکھدے جی کہ میرے، اے اساں کو میسج کیتا جی کوثر سن بنیر سی، ٹھیک ہے، اور وہ آکھدے ہیں جی کہ میرے بھائی کو کرونا ہے، وہ کورنٹین میں ہے، پلیز دعا کریں کہ وہ ٹھیک ہو جائیں جلد۔ اور آکھدے ہیں کہ جی ہم پوچھنا چاہتے ہیں کہ 14 دن کے بعد ٹیسٹ نیگیٹو آئے گا یا نہیں؟ میرے بھائی 10 دن سے کورنٹین میں ہیں۔ تے جی انشاءاللہ، کوثر بہن، اسیں یہی آکھساں جی کہ انشاءاللہ اللہ کولوں چنگی امید رکھنی ہے، اچھی امید رکھنی ہے تساں، اور اللہ پاک کولوں صحت منگساں جناب، کیوں کہ اسیں آکھدے ہیں نا کہ جی، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، اور اوہی اللہ ہے کہ جدوں میں بیمار ہونا تے اوہی مکو شفا عطا کردا ہے۔ بالکل۔ تے اے اساں شفا دی جڑی ہے حیلہ کرساں، بہانہ ایک کرساں، دوائی گولی جو کنساں، لیکن ایک تکیہ، ایک توکل جڑا ہے میرا، او رب دی ذات تے ہونا چاہیدا ہے۔ جس ویلے دوائی یا گولی دا پھکا مارنا لگا تے نال اگر میں اللہ دا نام ہی چا کے اللہ شافی، اللہ کافی، بالکل۔ تے درود شریف پڑھ کے نا، بسم اللہ پڑھ کے نا، تے اللہ پاک ہن شفا عطا کرنا والے۔ تے میرا خیال ہے کہ جی ٹائم ختم ہو گیا۔ تے میسج ایک آدھ اور نہ شامل کر رکھتے پھر وائنڈ اپ۔ اچھا جی، بس دو ترے میسجز رہ گئے، چلو۔ جی، اساں دی دعا ہے کہ جتنے بھی بیمار افراد ہیں، سارے اللہ تعالیٰ صحت یاب کرے۔ اور بہت شکریہ رضا تساں دا بھی، بہت شکریہ اساں دے دیکھنے والیاں دا بھی کہ او پروگرام وچ شامل بھی رہے، اتنی اچھیاں اچھیاں گلاں باتاں بھی ہوئیاں۔ کوشش اساں بھی کیتی کہ کچھ چھوٹے چھوٹے میسجز، کچھ اچھیاں گلاں تساں تک پہنچن۔ تے بس عمل کرنے دی دیر ہے۔ تے بہت سارا خیال رکھیو اور اپنے ارد گرد رہنے والے لوگاں دا زیادہ خیال رکھیو۔ تے زندگی رہی تے انشاءاللہ ہن رمضان ٹرانسمیشن وچ تسی کافی سارے پروگرامز بھی دیکھسو رمضان دے حوالے نال۔ تے بالکل اسی کنساں اجازت، اللہ حافظ۔